اوم سائين رام تمام سهڻي صبح هڪ دفعو هڪ فيملي ۾ پپا جيئن آفيس مان اچي ٿو ڪرسي تي ويهي ٿو پاڻي واڻي پيئي ٿو ته ٽيبل ۾ هڪڙي مارڪ شيٽ پئي هئي اها هن جي هٿ ۾ اچي ٿي ڪري ته ائين پڙهڻ شروع ٿو ڪري چي انگلش ۾ 35 مارڪس هسٽري ۾ 39 ميٿس ۾ 42 ايڏيون گهٽ مارڪس کڻي آيو آ. ان جي جو چئي ٿي ٻڌ ٻڌ منهنجي ڳالهه ته پڇي ڇا ڇا ٻڌان هن ۾ ڇا مارڪس آهن هي ڇا آهن ڪري ڪوٺيس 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 هن کي راجو کي ڪوٺيس ته مان هن کي دٻ ڪڍانس کڻي اڄ لڳايانس هڪڙي ڪري ٻڌي ڪجهه ڪونه ٿو پڙهي ڪونه ٿو سڄو ڏينهن پيو گهمي گهمي ڪري چئي منهنجي ڳالهه ته چئي ڇا ٻڌان تنهنجي ڳالهه ٻڌڻ ۾ ڪجهه نه آهي ڪٿي هن ۾ آهي ڪٿي ٻڌڻ لاء هي مارڪس آهن ڪجهه کڻڻ لاء اسان اهڙي محنت ڪيون ۽ ڪوئي هي ٻار ڪجهه پڙهن ڪونه ٿا سڄو ڏينهن گهمڻ ۾ ٿا ٽائيم وڃائين ڪري ائين ڪوئي ٿي ڪجهه ٿيندو آهي ڇا ائين ڪري چي منهنجي ڳالهه ته ٻڌو، منهنجي ڳالهه ته ٻڌو، پهرين ڳالهه ته ٻڌو. چي ڇا ڳالهه ٻڌان تنهنجي، ٻڌاء ڇا ڳالهه ٻڌان. ڏياري جي صفائي ڪئي ته ڪٻٽ مان اها مارڪس ڪارڊ نڪتي آ، اها توهان جي مارڪس ڪارڊ آ، توهان جي، توهان جي اٿو، چڱي طرح پڙهو ته سهي ڇا آهي ڪري. چي ٿو اري باپ ري ته ٻارن جي مٿان ايڏو پريشر نه وجهو ٿورو پنهنجون مارڪس به ڏسو توهان پنهنجون مارڪس ڪڏهن گهڻيون کنيون هيون اڄ توهان کي ٻارن کي سو مان سو کپن توهان چاليهن ۾ خوش لڳا پيا هئا چئو اوم سائين رام اوم سائين رام اوم سائين رام.